بسم اللہ الرحمن الرحیم۔ چونکہ باید ہمش انت کہ ما ہما روچا گوں کہ ادا اسٹیج ءَ بیتکیں تا مولانا گونا، بلے لہتے رکاوٹ، لہتے مصیبت بیتگاں۔ ما باعث سیاسی ورکر ہمے سوچتا کہ آیاں بھی کنوینس بکنن کہ مولانا گون سپاہ گوں یک جاگہ بباں۔ بلے چونکہ آ بلے دانشوراں، آ سیاسی مردمان، ما یک کسے غریب لوگا گوں تعلق داراں یا غریب ورکریاں، آ منا سرپد نہ بیتگاں۔ چونکہ منی سنگتاں من داد دیاں کہ پنجگور آغا حسین صاحب اور مئے ڈویژنل پریزیڈنٹ واجہ ڈاکٹر برکت بلوچ ءَ، آئی ءَ بھی ہما روچ ءَ تو گوشتہ منا کہ مولانا جائز ءَ، آئی ءِ ٹرالنگ ءِ گپ ءَ جنیں، آ جائز ءَ، آئی تمام مسائل جائز ءَ۔ من کہ اس وقت ترا ہدایت کنگ ءَ آں، تو کسے برو مولانا ءِ دست ءَ گوں یک کوپگ بند۔ تو ما سنگتاں بار بار ہمے سنگتاں دا کہ زکی پیری میں میٹنگ بیتگ ات آل پارٹیز ءَ۔ تو منا گڑا من اشی گپ بجن آل پارٹی توکا، من گپ اے سر نہ اتکا، من گپ بجناں۔ چے سر اتکا؟ شما منا بگوشیت، اگر مولانا شمار چی نقصان دے گئے؟ مسئلہ ہمیش انت کہ گوادر ءِ مخلوق ءِ مسئلہ انت۔ آئی ءَ زرتگ انت۔ شما ہمے سنگت زکی پریس کانفرنس کتا، آئی ءَ بگوش، اے پریس کانفرنس تو کجام وزنی پوائنٹ مانے کہ ما سرپد من بیسے سیاسی ورکر کہ وزنی پوائنٹ مان بیتگے۔ چونکہ مئے پارٹی یک جمہوری پارٹی ہے، جمہوری پسند سوچ داری، آ جمہوری مسئلہ واسطہ کسے قربانی داتا، آئی ءَ کسے ہزار مردم شہید بیتا، ہمے عوام مسائل واسطہ۔ اور ما باعث ورکر شہید کنگا ہچ وڑا نہ ترسے۔ ما کسے جنگا ہچ وڑا نہ ترسے۔ چیا کہ مئے تاریخ، مئے قائدہ سے بغیر شہید ذوالفقار علی بھٹو تک اور شہید بے نظیر بھٹو تک کسے آئی ءَ قربانی داتا ہمے قوم ءِ واسطہ، ہمے مخلوق ءِ واسطہ، ہمے غریب طبقہ ءِ واسطہ۔ یقیناً مولانا صاحب عرض قدمے کنگ ءَ انت تو گوادر ءِ ہما غریب کہ آئی ءِ آواز کس ءَ چست کتا، ووٹ زرتگاں، اسمبلی ءَ نشتا، ہما مردم مرچی کہ استیں پدا وت اتکو نہ کناں، ہما شرمندگی چہ اتکو نہ کناں، پہ دومی مردم ہی نہ کہ تو مرو کہ مولانا بلے ناکام بیت۔ کم سے کم آ اگر اتکو نہ کنت، تو کم سے کم گوادر ءِ چک ئے، تو گوادر ءِ ہاک ئے، تو گوادر ءَ پیدا بیتے، تئی مرگ ءُ زندگ قبرستان ئے، ہمے قبرستان ءَ کم سے کم پوجا بکا تو۔ تو کہ استیں بیا مولانا ادا عوام ءِ تو بنند، دو مردم دگہ بننداریں کہ مولانا تو غلط ئے۔ اگر واقعی مولانا غلط ئے، اے مردم مرچی کے بعد گوشاں مولانا تو کسے دھرنے چست کن تو غلط ئے۔ لیکن آئی غلطی چی انت؟ آ گوشی ٹرالنگ ءَ بند کن، آ گوشی کہ ادا روزگار بدے، ادا بارڈر ءَ پچ کن۔ ہمے بارڈر ءَ، ہمے کسے ٹرالنگ ءِ زر شما ورگت کہ ادا منا سنگتی ءَ اسٹیج ءَ نیت کہ سندھ گورنمنٹ بالکل پاکستان پیپلز پارٹی گئی۔ ما پیپلز پارٹی ءَ مطالبہ کننت، ہمے دھرنا ءِ توکا چہ، ہمے مرچی دھرنا ءَ مطالبہ کننت کہ پاکستان پیپلز پارٹی، آئی ءِ وزیر اعلیٰ اور ما اپیل کناں گوں وتی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ کہ باید سندھ گورنمنٹ ءَ ہر ٹرالنگ ءَ باید لگام بداں، آن جالاں کسے ممنوع بکا، پابندی بکا، کس ءَ میلی کسے ادا نہ سلاہ بیارن، نہ اے جالاں گوں بیان شکار بکنن۔ یقیناً ما ورکر انت، ما کسی پابند نہ پارٹیانی۔ ما علاقی، مئے مرکزی لیڈرشپ ءَ بھی ہمے گوشتگ، علاقائی مسائل، علاقائی گپ انت، بالکل شمارا حق انت، شما وتی علاقہ مسائلان لوگونا وت گپ جت کت کنے۔ ما اے گپا نہ جنیں، چیا کہ علاقہ مسئلہ مئیگ انت، علاقے ہرچ کارے ما کت کنیں، مرکزی لیڈرشپ صرف مارا اے حکم نہ دینت کہ شما بھئی کہ علاقے مسائل وسائل مزیرت کہ ایسے ادا سیاست مکنے۔ اے گپ نہ انت۔ لہتے سنگت ما نزاناں مولانا صاحب یک ملے، بلے ہما دومی ملا ما نزاناں چیا کسے ادا گزارا۔ چلو ما بیتتے شما گوشتا ایسو پریاد یک شرابی ما یہ ہمراہ داری نہ کنا۔ بلے آ مولانا صاحب مولوی صاحب تو آئیے گڑا چی ہمراہ داری نہ کنے؟ تئی عزت، تئی انا۔ لہتے سنگت آ گوشاں واجہ ملا کسے ادا ہما تحریک لبیک لوٹی کامیاب کنگ لوٹی۔ بھائی تحریک لبیک مولانا ادا نیاری تے۔ بلے سنگت ما بھی مذہب پسندی ہے کسے پاکستان پیپلز پارٹی بھی مقابلہ دیتا۔ بلے مرچی انچے جاگہ کسے من بھی رگا لبیک تحریک واسطہ کسے ووٹ کرے، مشا من ووٹاں بدے۔ لاہور سٹی سرا ما کسے ہمیں اس گپا جنگ ہے کہ من روگا واجہ منا لاتے ادا وتی ووٹاں بدے ما کامیاب باں۔ انچے جاگہ تا سیاست اور پا کنے سیاست کو لاتی پیچیدہ چیزا ایر کت تک داکر داکر باندا ترا کار بجا۔ اے مبی کہ باندا ہمیں عوام تو پریشان بے کہ ہمیں عوام کیسے ترا کیسے ملا پادا چوکا یا ٹماٹر بجا یا ترا سیاہ یا ترا کیسے چپل ہار گورا بدا۔ ما منت وار سنگتاں۔